السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ باب الرحلة في المسألة النازلة وتعليم أهله۔ دو نکتہ اے باب تہا بیان بی۔ یکے پیش آمدی صورتا سفر کنگ و دور و دراج روگ و چہ ہمودا علم حاصل کنگ و آیگ، وتی سوال و جیڑہ جواب حاصل کنگ۔ یکے و تعلیم اہلہ، مردمے وتی لوگ مردمانا علم یاد دیگ، آیانا علم بابتا سرپدی دیگ و آیانی زانائینگ، آیانا وانینگ۔ و اے روایت ہم چہ ہما روایتانے کہ پہ ما دلیل و حجت بنت اے چیزانی سرا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں دور و زمانگ چہ پیم انسان ءَ را چونیں وشیں زند و زند موقع و فرصت دنت۔ و اے قصہ یک صحابی یے کہ روایت چہ امام بخاری رحمہ اللہ، چہ کہ امام بخاری، وبه قال حدثنا محمد بن مقاتل أبو الحسن قال أخبرنا عبد الله قال أخبرنا عمر بن سعيد بن أبي حسين قال حدثني عبد الله بن مليكة عن عقبة بن الحارث۔ اصل معاملہ پیش اہت عقبہ ابن الحارث کہ صحابی ایں، اہل مکہ ایں۔ و گپ ہما دورے گی کہ مکہ مکرمہ فتح بوتا و اللہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ ءَ جہمنند انت و اے واجہ را یک حادثہ ای گی۔ کجام واجہ را؟ عقبہ ابن الحارث۔ حادثہ چی؟ حادثہ اشی کہ انه تزوج ابنة لأبي إيهاب بن عزيز۔ ایہاب ابن عزیز مکہ مکرمہ کماش و معتبریں مردماں یک واجہی ات۔ عقبہ ای واجہ زامات۔ اشی جنک ءَ را سانگی کو، لہتو کہ روچ گوست، زمانگ گوست، یک روچی دگہ یک زالے آہت۔ یک زالے آہت، فأتته امرأة، ہمے عقبہ بن الحارث گورا آہت و گوشتی کہ واجکار، إني قد أرضعت عقبة والتي تزوج۔ جناب عقبہ، ترا و ہمے زالارا کہ تو سانگ کرتہ، شما دوئینانا من شیر میچینتہ، شما یک دگرے شیرے برات و گہارے۔ اے گپارا اشی جت، مزنیں زمانہ یے اورا۔ شیر ءِ عمر ہما طفلی و کسانی ءِ عمر انت۔ آ زمانگ شو، وقتی گوست، اے مزن بوتاں، آروسی بوتاں۔ وقتی کہ عقبہ بن الحارث گوں ہمے بی بی ءَ کہ ازدواج کرت و نکاح کرت و ای لوگا آہت، آ ہم لہتی روچا و رند یا باریں چینکہ روچا و رند، ماہی سالے کپی گیش، آہت و گوشی بیا کہ ترا و تئی زالارا من ہور شیر میچینت۔ شما منی دوئیں، شما منی رضاعی چکے، منی شیرے چکے۔ فقال لها عقبة، عقبہ ارا جواب دے کہ ما أعلم أنك أرضعتني ولا أخبرتني۔ منا چی چیزے علم ہم نہیں کہ تو منا شیر میچینتا و نہ کہ تو منا ای پیمیں خبری پیسر حال داتا۔ ای سال و زمانہ گوستگا، یک روچی نہ تو نہ منی خاندان دگہ مردماں، منی ماتے، منی کسی عزیزی، کسی چی خبری نہ کرتا۔ نہ کہ اے گپے کہ من ہچ علم نہیں کہ تو من میچینتا یا کہ، او تو من خبر حالی ہم نہ داتا۔ بلے خیر، پریشانی گپے، سبکی ہبرے۔ یکی و حرمتے و حرامی کہ اللہ پہ شیر و پہ نسب و پہ سانگ و اے چیزاں کرتا، اے رعایت لوٹاں۔ اللہ حکم انت ہم، و اگر رعایت کنگ نہ با، مردم چاگرد تہا سبک و بدنام بی۔ فركب إلى رسول الله صلى الله عليه وسلم بالمدينة۔ عقبہ بن حارث چہ ہمدا وجہ سواری کرت و تیاری کرت و وتی اولاک و وتی سامان و ارد و زرتنتی و سوار بوت و ہرجتی دیم پہ مدینہ منورہ۔